السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے علاقے دے وسیب دے تمام بھیݨیں کوں، بھراویں کوں، بزرگیں کوں سلام تھی ڳیا۔ اڄ میں سوچے جو بھئی اپݨے وسیب والے علاقیں کوں، دوستیں کوں، بھراویں کوں، کوئی وی ہے، انہیں کوں تھوڑا جیہا میڈیکل دے حوالے وی تھوڑا جیہا ݙسوں۔ تے کیونکہ ساݙا بیک ورڈ علاقہ ہے، خاص کر میݙے پڑھے لکھے نوجوان جیڑھے اڄ دے نوجوان ہن، پڑھے لکھے ہن، شعور رکھیندے ہن، انہیں واسطے جو اے معلومات اپݨے گھر والے ٻالیں کوں ݙیو، میݙی ماواں کوں، میݙی بھیݨیں کوں وی معلومات ݙیو، جو کہ کجھ غلط فہمی دا شکار ہن۔ تے انہیں کوں اے معلومات لازمی ݙیو۔ کیونکہ ساݙے علاقے دے وچ تعلیم دی ٻہوں کمی ہے۔ نوجوان تاں ماشاءاللہ ہݨ پڑھے لکھے ہن، ہر گھر دے وچ ہر بچہ پڑھیا لکھیا ہے، لہذا انہیں نوجوانیں کوں چاہیدا ہے کہ گھر دے وچ معلومات ݙیون جنہیں کوں علم کائنی۔ تساں سݨیا ہوسے خسرہ، خسرہ جینکوں سوراخ آہدن سرائیکی دے وچ۔ کیا آہدن؟ سوراخ۔ اوندے بارے میں تھوڑی جیہی معلومات تہاکوں ݙیوݨا چاہنداں۔ بھئی اے ہوندا کیا ہے؟ انگلش وچ آہدن ایکوں میزل۔ اے مربلی وائرس، اے وائرل انفیکشن ہے، مربلی میزل وائرس، ریبیولا وائرس، مربلی، ریبیولا تے میزل وائرس۔ اے وائرل انفیکشن ہے، چھوت ہے، چھوت جیئں کہ اے ہک کنوں ݙوجھے کنوں منتقل تھی سڳدے۔ ہک ٻال کنوں ݙوجھے ٻال تک اے منتقل تھی سڳدے۔ ایندے وچ کیا ہوندے؟ ہک تاں تیز بخار ہوندے، 104، 103، 102۔ نمبر 2، پورے جسم دے اتے سرخ رنگ دے چھوٹے چھوٹے بالکل بریک بریک داݨے نکل آندے ہن پورے جسم تے۔ تے اے زندگی دے وچ تھیندا وی ہک دفعہ ہے۔ تے اے نہیں جو بھئی اے صرف ٻالیں اچ تھیندے، نہیں، وݙیاں اچ تھی سڳدے، میل اچ تھی سڳدے، فیمیل اچ تھی سڳدے، عورت اچ تھی سڳدے، مرد اچ تھی سڳدے، خسرہ جینکوں سوراخ آہدو، سوراخ۔ ٻڈھیں اچ وی تھی سڳدے، تے زندگی اچ ہک دفعہ تھیندا رہندے۔ تے خاص کر انہیں ٻالیں کوں تھیندے جیڑھے ویک ہوون، ویکنیس ہووے جنہیں دے وچ، ٻہوں کمزور ہوون باڈی دے لحاظ نال، جنہیں دی قوت مدافعت ٻہوں گھٹ ہووے، انہیں ٻالیں کوں اے وائرس زیادہ پکڑیندے۔ ہک تاں نزلہ تھیندے، نچھوں آندیاں ہن، سرائیکی اچ اساں ڳالھ کریسوں، نچھوں آندیاں ہن، اکھیں سرخ تھی ویندیاں ہن، اکھیں اچ الرجی ہوندی ہے، کھنگ ہوندی ہے، بخار 104، 105 ایں تک بخار ہوندے۔ نمبر 2، جلاب تھی سڳدے ہن، چھاتی بند تھی سڳدی ہے، چھوٹا پیشاب پیلا آ سڳدے یا گھٹ آ سڳدے۔ اے علامات ایندے اچ ہوندیاں ہن۔ اے ہک ٻال کنوں ٻئے ٻال اچ منتقل تھی سڳدے، کیونکہ اے وائرل انفیکشن ہے، اچھوت بیماری ہے، اے ݙوجھے کوں منتقل تھی سڳدی ہے، ݙوجھے ٻال کوں۔ خاص کر انہیں ٻالیں کوں اے زیادہ پکڑیندی ہے بیماری، خسرہ جینکوں سوراخ آہدن، سوراخ دی۔ جیڑھے ٻال مثال طور تے کمزور ہوندن یا جنہیں کوں پہلے نہیں تھئی کھڑی ہوندی سوراخ، نہیں نکھتی کھڑی ہوندی۔ لہذا ساݙے کجھ بزرگ ہن جیڑھے، اماں ہن، ماواں ہن، بھیݨیاں ہن، جیڑھیاں، تعلیم دی کمی ہوندی ہے تے او ولا کیا کریندے ہن؟ بھئی فلانی جاہ تے ٻیٹھے، او ݙاتری پھریندے تے ٹھیک تھی ویندے۔ او فلانی جاہ تے ٻئی قوم والا ٻیٹھے، مثال طور تے مہاجر ٻیٹھے، ہوں کوں ݙکھاؤ، ٹھیک تھی ویسے۔ لہٰذا اینکوں وݙی لاچی ٻڑکا تے پلاؤ، اینکوں دراکھ کھواؤ، ایندے ڳل دے وچ سونے دی لٹھ پواؤ، اینکوں رتے کپڑے پواؤ۔ اچھا، کئی توں کئی سوݨ کریندن جو سراسر غلط ہے۔ میں تہاکوں ݙساں، اے وائرل انفیکشن ہے، میزل وائرس ہے، مربلی ہے، ریبیولا ہے۔ اے ترے وائرس ہن، جیلے جسم وچ قوت مدافعت گھٹ تھیندی ہے، اے ہوں ویلے منتقل تھی ویندن۔ تے لہٰذا ساݙے جیڑھے دیہاتی ہن، رتے کپڑے، پلیتی کنوں بچاؤ، کئی توں کئی سوݨ کریندن جو سراسر غلط ہن۔ میݙا ڳالھ کرݨ دا مقصد اے ہے نوجوانیں بھراویں کوں جو بھئی ہک تاں تساں اگر انہیں کوں سمجھاؤ، انہیں کوں گائیڈ کرو، اگر بخار تیز اندے تاں تساں اوندی پُسی کر سڳدو۔ اگر ایݙے ݙردے ہیوے، پوری باڈی تے پُسی نہیں وے کریندے، 104 تے بخار ہے تے تساں پُسی نہیں وے کریندے، بچے کوں فٹس تھی ویسن، دورے پوݨ پئے ویسن۔ تقریباً ساݙے ہی بیک ورڈ علاقے دے وچ پتہ کتنی اموات تھی ویندی ہے ہی سوراخ دے وچ، میزل دے وچ، لا علمی دی صورت دے وچ، ناکارہ علاج کرواوݨا۔ مثال طور تے آکھ ݙے میں فلانے کنے ونڄو۔ ہݨ اے پتہ کائنی جو بھئی او آیا کہ دوائی کوئی اچھی ݙیندے یا نہیں ݙیندا۔ ویسے تاں اوں جیڑھے ٻالیں دی قوت مدافعت صحیح ہوندی ہے، اگر اوندے چ آ ونڄے تاں او 7 توں 8 ݙینہہ دے اندر خود بخود ختم تھی ویندے۔ اگر نہیں تھیندا تاں اوندے واسطے تساں الرجک دوائی ݙے سڳدے وے، بروفین نہ ݙتا بالکل۔ پیراسٹامول دے وچ ݙے سڳدے ہو، جیئں فیبرول تھی ڳیا، کیلپول تھی ڳیا۔ اگر ریسپیریٹری سسٹم اوندا بلاک تھی چکیے تاں اونکوں اینٹی بائیوٹک ݙے سڳدو، ٹیمپریچر نہیں لہندا پیا تاں اونکوں اینٹی بائیوٹک ݙے سڳدو، اینٹی پیریٹک ݙے سڳدو، مثال طور تے بخار تروڑݨ والیاں دوائیں ݙے سڳدو، بروفین نہ ݙیسو، اے نقصان دہ ہوں صورت اچ، خسرے دی صورت اچ، سوراخ دی صورت اچ۔ پیراسٹامول ݙے سڳدو، فیبرول ݙے سڳدو، کیلپول ݙے سڳدو، ٹیمپرامن ݙے سڳدو، اے چیزاں تساں ݙے سڳدو۔ اچھا دوستو، ڳالھ کریندے پئے ہاسے ساݙیاں اماں پراݨیاں جیڑھیاں پراݨے دور دیاں ٻیٹھیاں ہن، مثال طور تے 70 سال، 60 سال، 65 سال، 55 سال، انہیں تعلیم کائنی ہوندی۔ میں اے نہیں آہدا پیا جو بھئی آیا کہ نہیں، لا علمی ہوندی ہے۔ اے سئیں رتے کپڑے چا پواؤ، سونے دی لٹھ چا پواؤ، وݙی لاچی چا ٻڑکا تے پلاؤ، تے پلیتی کنوں بچاؤ، تے یوں تے فلان، تے پُسی نہ کراہے۔ 105 جو بخار ہووے، اے کپڑے دے وچ ولھیٹی تے سمائی کھڑے رہندے نے ٻال کوں۔ 105 والے ٻال کوں اگر تساں پُسی نہ کریسو، تاں اونکوں فٹس پوݨ پئے ویسن، دورے پوݨ پئے ویسن۔ تے آکھݨا سئیں او فلانے کنوں دوائی گھنو، بے کوئی مہاجر کنوں دوائی گھنو، ٹھیک تھیسے۔ اے ہݨ کوئی بݨدی ہے میڈیکل دے وچ ڳالھ جو بے آیا کہ مہاجر علاج کر سڳدے تے سرائیکی نہیں کر سڳدا؟ نہیں، نہیں، کوئی وی اینی ون، کوئی اچھا تہاکوں اگر ڈاکٹر اویل ہے، تہاݙے نال ٻیٹھے، تاں اوندے کنوں تساں ٹریٹ کروا سڳدو۔ اچھا، میزل تہاکوں ݙسیم، خسرہ، جینکوں سوراخ آہدو اساں سرائیکی اچ، بعض اوقات کائنی ہوندی۔ بعض اوقات ٻال کوں ٹیمپریچر نکھتا، بخار نکھتا یا نزلہ تھیا، انہیں کوئی ونڄ تے ڈاکٹر کنوں دوائی گھدی، یا بعض اوقات دوائی جو گھدی، ٹیکے دے ری ایکشن کنوں، دوائی دی ری ایکشن کنوں او الرجی تھی ویندی ہے جسم دے اتے۔ کیا تھی ویندی ہے؟ الرجی، اے داݨے نکل آندن، الرجی جینکوں آہدو۔ بعض اوقات خوراک کنوں وی الرجی تھی ویندی ہے۔ تے ولا او آکھیونے جو بھئی اے وی میزل ہے، خسرہ ہے، سوراخ ہے۔ نہ، نہ، ایندے تے اوندے زمین اسمان دا فرق ہے، فرق ہوندا رہندے۔ تے ساݙے کجھ جیڑھے، میں آکھیم ساݙے گھر اچ بزرگ ٻیٹھے ہن، عورتاں یا تعلیم کوالیفیکیشن جنہیں دے وچ کائنی، انہیں کیا آکھیا، فلانا شیشہ لیندے وے، شیشے نال ݙیہدے، شیشہ لیندے تے ٻال ٹھیک تھی ویندے۔ او میݙے بھراؤ، نوجوانو، میݙا ڳالھ کرݨ دا مقصد تساں نوجوانیں نال ہے، پڑھیے لکھے نال ہے۔ اے جیڑھا کیڑے چیک کریندن، کیڑے ݙیہدن، زراعت آلے ایہو چھوٹی چیز کوں وݙا ݙکھاوݨا، اے کہ اونکوں ایکسپوز کرݨا ہوندے شیشے نال جو بھئی آیا کہ سوراخ ہے، خسرہ میزل ہے یا کائنی۔ لیکن ساݙیاں جیڑھیاں ٻڈھڑیاں ٻیٹھیاں ہوندن، اماں شیشہ لواوا، شیشہ ݙکھواوا۔ بھئی شیشہ کوئی بیماری ہے؟ فلانی اماں جا تے ٻیٹھے شیشہ لیندے، اے تساں نوٹ کرائے، پچھیا ہے، تہاݙے وی ذہن اچ ہوسے، شیشہ لیندے تے ٻال ٹھیک تھی ویندے۔ اے زراعت آلے چئی ودے ہوندن، اے ہے۔ لوک ڈاکٹریں نے ڈھنگ رچا گھدے ہیں بیماری دے ناں دے اتے۔ لکھاں پتی تھی ڳئن۔ کوئی ݙاتری چا تے ٻیٹھے، پڑھدا ڈرامہ کیتی ٻیٹھے۔ اللہ دی کلام برحق ہے۔ کوئی ݙاتری چئی ٻیٹھے، کوئی چھری چئی ٻیٹھے۔ کیا تھیندا پئے؟ بھئی اے صلوات رکھیندی پئی ہے۔ اللہ دی کلام برحق ہے، رکھواؤ۔ لیکن ایندے اچ ݙر دا ہک خوف پیدا کریندن، خوف پیدا کریندن۔ اماں، اینکوں لکاویں، اینکوں سوراخ ہے، اینکوں پلیتی کنوں بچاویں، اینکوں او بھی شے کنوں بچاویں، او بھی شے کنوں بچاویں۔ آیا کہ ہک وائرل انفیکشن ہے، بیکٹیریا وائرل انفیکشن ہے، جیڑھا میزل تہاکوں ݙسیں، مربلی تھی ڳیا، ریبیولا تھی ڳیا، اے ترے وائرس ہن جیندی وجہ کنوں اگر باڈی دے وچ منتقل تھی ونڄن تاں او ہک دفعہ تھیندا رہندے صرف۔ اے داݨے نکل آندے رہندے ہن، ایندے نال بخار تھیندے، نچھوں آندے ہن، ٹیمپریچر نکلدے، جلاب تھی ویندن۔ گلے اچ آ ویندے بعض اوقات، اوندی وجہ کنوں نچھوں تھی ویندی ہے، کھنگ تھی ویندی ہے، ساہ اوکھا تھی سڳدے۔ اچھا، گلا خراب تھی سڳدے، کھنگ تھی سڳدی ہے، ساہ اوکھا تھی سڳدے۔ بقایا اے شیشہ لوا آؤ تے او ݙاتری آلا ٻیٹھے تے یوں ہے تے فلان ہے، اے سراسر غلط ہے۔ لہذا تساں اگر بخار تیز نکلے، اوندی پسی کر سڳدو، بالکل بلا خوف۔ اے رسم پکائی ودن ساݙے جیڑھے بزرگ ہن، ساݙیاں وݙیریاں جیڑھے ہن، او کراڑیاں آلیاں رسماں پکائی ودن، پراݨے دور آلیاں، جو بھئی آیا کہ انہیں دی دیوی جیڑھی ہوندی، انہیں دے اتے اگر کوئی مصیبت آ ونڄے ہا، تے جیاں اساں آہدوں سئیں، ساݙا اللہ سائیں دی ناراضگی ہے، تے اے ساݙے اتے شامت آئی ہے، ساݙے اتے مصیبت آئی ہے۔ تے او وی ایئں آہدن ساݙی دیوی ناراض تھی ڳئی، لہذا اونکوں خوش کرݨ واسطے او کیا کریندے ہن؟ رتے کپڑے، سونے دی لٹھ، ڳری دے کھوپرے، دراکھ، او ونڄن ہا اوں دیوی دے اتے او ٻدھ کھڑاون ہا، ولیٹ کھڑاون ہا جو بھئی اساں ہینکوں خوش کروں تے ساݙے ٻال ٹھیک تھی ویسے۔ اے اوہے رسماں پکائی ودن۔ تے ایں چیز دا ڈاکٹر صاحبان نے روزی بݨا رکھی ہے۔ لہذا میں دوستیں کوں گزارش کریساں جو بھئی اچھی ٹریٹمنٹ ہووے تاں بچہ بالکل ٹھیک تھی ویندے۔ کوئی ایہو جی خطرناک بیماری کائنی جو بھئی آیا کہ نہ ٹھیک تھیوݨ والی مرض ہے یا کوئی اللہ، اماں، ساݙیاں ٻیٹھیاں ہوندیاں جیڑھیاں ٻول، اماں اینکوں سوراخ ہے، اینکوں لکا، لکا، لکا۔ او 105 جو بخار آیا، اونکوں ݙو کھیس چا ولیٹیوس، او 106 تے ونڄ کھڑا ہئی، فٹس پئے ڳئے، دورے پئے ڳئے۔ لہذا ایں کنوں اے دکھ ہے، شیشہ لواؤ۔ بس شیشہ لویندے نے کھڑے، ٹریٹمنٹ نہیں کریندے، علاج نہیں کرویندے۔ لہذا تمام بھراویں کوں گزارش ہے، نوجوانیں کوں، جو انہیں کوں شعور ݙیو، انہیں کوں سمجھاؤ، انہیں دے دماغ وچ ٻلہاؤ ڳالھیں کوں۔ تے اگر پوہ ہووے نا، اتنا سردی ہووے، پوہ دے ڄاڑے ہوون تے اگر بخار نکل آئے تہاݙے ٻال کوں، تے تہاݙے کنے نہ کوئی دوائی ہے تے کوئی سہولیت موجود کائنی، تساں اگر اوندی پسی وی بالکل کر سڳدو، بھاویں جو پوہ ہے، پسی اوندی لازمی کریو۔ پسی کریسو، اوندا بخار لہہ ویسے، تہاݙا رات اچھی طرح کٹیج ویسے، سویرے تساں کوئی ڈاکٹر کوں یا دوائی گھن سڳدو۔ لہذا اڄ دا اے ویڈیو پیغام ݙیوݨ دا مقصد اے ہا جو بھئی دوستیں کوں پتہ لڳ ونڄے، معلومات اچ اضافہ تھی ونڄے۔ میرا چینل ہے امجد خان زیدی، اونکوں سبسکرائب کیتی کرو تے بیل آئیکن کوں وی دبا ݙیسو، اے کہ نیکسٹ ٹائم آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔